ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغ 2020-يىل 4-ئاينىڭ 6-كۈنى، ھەپتىگە دۈشەنبە. ئەمدىلىكتە بىر شىڭگىل سىز بىلەن بىللە مۇھاكىمە. دىققەت قىلدىڭىز، بىز يېقىندىن بېرىكى مۇشۇ 2-3 كۈن ئىچىدە ماۋزۇلاردا ئۆزگىرىش بولۇۋاتقانلىقىنى ۋە شۇ ئۆزگىرىش ئاساسىدا سىلەرگە بىر ئىككى ئېغىزدىن مۇھاكىمە ئېلىپ باردۇق. بۈگۈن ئەمدى يەنە شۇ ئۆزگىرىش بولۇۋاتقان ماۋزۇلار چوڭقۇرلىشىپ كېلىۋاتىدۇ. شۇڭا بۈگۈن سىلەر بىلەن يەنە شۇ ماۋزۇلار ئاستىدا ياكى بۈگۈنكى ماۋزۇلار ئاستىدا مۇھاكىمە ئېلىپ بارىمىز، ۋەتەنداش. مەسىلەن، ئاڭلاپ تۇرۇڭ، قىسقا خەۋەر. جۇڭگونىڭ ئامېرىكىدا تۇرۇشلۇق باش ئەلچىخانىسى ئايروپىلان كۆتۈرە ئېلىپ، ئوقۇغۇچىلارنى جۇڭگوغا يولغا سالىمىز، دېدى. باش ئەلچى سۈي تيەنكەي نيۇ يورك ۋاقىت گېزىتىگە ماقالە ئېلان قىلىپ، مۇشۇ بىرىنچى پەسىلدە 460 مىڭ يۈرۈشلۈك جۇڭگو شىركەتلىرى ئەبەدىي تاقالدى، دېدى. ماۋزۇلۇق تور فىلىم 4-ئاينىڭ 6-كۈنى يۇتۇبتا ئېلان قىلىندى. كومپارتىيەنىڭ تۇنجى قېتىم ئۆزىنىڭ سەۋەنلىكى ۋە ئاجىزلىقىنى ئېتىراپ قىلغانلىقىنى مەن ھازىر مۇشۇ جۈملىدە ھېس قىلدىم. دېمەك، جۇڭگودا 460 مىڭ يۈرۈشلۈك شىركەت ئەبەدىيگە تاقالدى. ئاسان ئىشما، ۋەتەنداش، ئەبەدىيگە تاقالدى. يەنە بىر ماۋزۇ، قىسقا خەۋەر. ئايەت ئوقۇغۇچىلارنى قايتۇرۇش. تۈنۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن گراژدانلارنى قايتۇرۇۋاتقانلىقىنى خەۋەرلەندۈردۇق سىلەرگە. بۈگۈن جۇڭگو ھۆكۈمىتى ئامېرىكىدىكى ئۆزىنىڭ ئوقۇغۇچىلىرىنى جۇڭگوغا قايتۇرماقچى بوپتۇ. سېلىشتۇرۇپ كۆرۈڭ، ۋەتەنداش. ئامېرىكىنىڭ چەت ئەلدە گراژدانلارنى كەڭ كۆلەمدە چېكىندۈرۈشىدە چوڭقۇر مەنا بار. يەنە بىر قىسقا خەۋەر. جۇڭگو بىر ئىشتىن ئەنسىرەشكە باشلىدى. تىنچلىق ۋە ياكى كۆپچىككەت. چىنپوكۇڭ. چىنپوكۇڭ سىلەرگە تونۇش، مەن تونۇشتۇرۇپ كېلىۋاتىمەن. خىتاي ئوبزورچى، تور فىلىم ئوبزورچىلىقىدا نوپۇزلۇق ئادەم ھەم سىياسەتكە سەزگۈر ئادەم. بۇ دەيدىكى، ما گەپنى يەنە بىر ئوقۇۋېتەي، ئاڭلاپ قويۇڭ، ۋەتەنداش. ئامېرىكىنىڭ چەت ئەلدىكى گراژدانلارنى كەڭ كۆلەمدە چېكىندۈرۈشىدە چوڭقۇر مەنا بار. جۇڭگو بىر ئىشتىن ئەنسىرەشكە باشلىدى. تىنچلىق ۋە ياكى كۆپچىككەت. چىنپوكۇڭ، 4-ئاينىڭ 6-كۈنى يۇتۇب. يەنە بىر خەۋەر. بېيجىڭنىڭ سىياسەت ۋەزىيىتى زور دەرىجىدە ئۆزگەردى. جۇڭگونىڭ ئامېرىكا تۇرۇشلۇق باش ئەلچىسى سۈي تيەنكەي ئاشكارا ئامېرىكىپەرەس ماقالە ئېلان قىلىپ، ئامېرىكىنى مەدھىيەلىدى. مەسىلەن، بۇ ھازىر ئاپتورى جاڭ سىنجې، 4-ئاينىڭ 6-كۈنى يۇتۇب. جاڭ سىنجېنىڭكىنى ئاڭلاپ باقتىم، بېشىدا نېمە دەپتۇ؟ سۈي تيەنكەي بۇ ئامېرىكىپەرەس ماقالىدە، سۆيۈملۈك نيۇ يورك شەھىرى، سەن بۇ كۈنلەردىن ئۆتۈپ كېتەلەيسەن دېگەن مەزمۇندا يېزىپتۇ. پۈتۈن جەرياننى تېخى كۆرمىدىم، بۇنىڭ ئۈچۈن مېنى كەچۈرۈڭ، ۋەتەنداش. لېكىن سۆيۈملۈك نيۇ يورك شەھىرى، سەن ئەخلاقىي نۇقتىدىن ئېيتساڭ، بۇنى دىپلوماتىك سىياسەتكە ئايلاندۇرۇۋالماي، ئادەم سۈپىتىدە بىر باش ئەلچى، بىر دۆلەتنىڭ ئەلچىسى سۈپىتىدە سەن ئاللىقاچان سۆيۈملۈك نيۇ يورك شەھىرى، سەن بۇ كۈنلەردىن ئۆتۈپ كېتەلەيسەن دېيىشىڭ كېرەك ئىدى. سەن بۈگۈن بۇنى دىپلوماتىك سىياسەتكە ئايلاندۇرۇۋالدىڭ. شۇنداق بولسىمۇ شۈكرى. دېمەك، سەن بۈگۈن ئامېرىكىپەرەسلىك بىلەن ماقالە ئېلان قىلىشقا مەجبۇر بولدۇڭ دېگەن گەپ، سۈي تيەنكەي باش ئەلچى. يەنە بىر خەۋەر. ھىندىستان بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئەرز يوللاپ، جۇڭگونىڭ تۆلەم تۆلەپ بېرىشىنى تەلەپ قىلدى. جياڭ خۇڭشۈكې، 4-ئاينىڭ 6-كۈنى يۇتۇب. يەنە بىر خەۋەردە بېيجىڭدىن ئالىدىغان تۆلەم ھىندىستاننىڭ ھېسابىدا 20 تىرىليون دوللار. ئالا شەرىڭنى. ئەمما جياڭ خۇڭشۈكېدا ئۇ سان يوق، 20 تىرىليون دوللار. ئالا شەرىڭنى. يەنە بىر خەۋەر. مالىيەگە سوغۇق نەزەر. كۆپلىگەن بانكىلار خەتەرلىك سىگنال تارقاتتى. پۇل بېسىپ چىقىرىپ بانكىلارنى قۇتۇلدۇرۇش كېرەكمۇ ياكى مال باھاسى كاپالەتكە ئىگە قىلىش كېرەكمۇ؟ پۇلنى بېسىپ چىقىرىۋەرسىڭىز، پۇلنى جەمئىيەتكە تارقىتىۋەرسىڭىز، نەق پۇل ھېسابىدا ۋاقتى مال باھاسى ئۆرلەيدۇ. قانداق تەڭشەيسىز؟ پۇلنى بېسىپ چىقارمىسىڭىز، پۇلنى بېسىپ قايتا-قايتا بانكىلارنى تەمىنلىمىسىڭىز، بانكىلار كىرىزىس چىقىدۇ، قانداق قىلىسىز جۇڭگولۇق ئەپەندى؟ بۇ سوئالمۇ زىددىيەتلىك جەمئىيەتنىڭ ياكى پۇل مۇئامىلە ساھەسىدىكى بىر زىددىيەتنى ئەكس ئەتتۈرۈپ بەردى، ۋەتەنداش. ئەمدى نېمە دەيدۇ؟ تاللايدىغان ۋاقىت كەلدى. بانكىغا پۇل بېسىپ، بانكىنى قوللاش ۋە ياكى پۇل بېسىپ چىقىرىپ، چىقارماي تۇرۇپ، مال باھاسىنى كاپالەتكە ئىگە قىلىش. بىرىنى دېسىڭىز، بىرى كېتىدۇ، بىرىنى دېسىڭىز، بىرى كېتىدۇ. بانكىنى قوللايمەن دېسىڭىز، مال باھاسى ئۆرلەيدۇ. مال باھاسىنى كاپالەتكە ئىگە قىلىمەن دېسىڭىز، بانكىڭىز ۋەيران بولىدۇ. زىددىيەت دېگەن قانداق بولىدىكەن، ۋەتەنداش؟ ئالەمنىڭ زىددىيەتلىرى تەبىئەتتىن ئەندىز ئالغان زىددىيەتلىرى، جەمئىيەت زىددىيەتلىرى مۇشۇنداق بولىدۇ مانا. بىر ھاكىمىيەتنىڭ مەۋجۇت بولۇشى ياكى يوقىلىشى مۇشۇنداق زىددىيەتلەرنىڭ ئوچىقىدا كۆيىدۇ دېگەن گەپ. يەنە بىر خەۋەر. گۈزەل ئابزاسلار، ئېكران يۈزىدە مۇنداق دېيىلدى. پۈتۈن يەر شارى جۇڭگونىڭ تۆلەم تۆلىشىنى، 46 تىرىليون 500 مىليارد دوللار تۆلەم تۆلىشىنى تەلەپ قىلدى. 46 تىرىليون 500 مىليارد دوللار تۆلەم تۆلىشىنى تەلەپ قىلدى. پۇل قارايدىغان يىللار. 4-ئاينىڭ 6-كۈنى يۇتۇق. ۋەتەندىشىم، ئىشلار مانا مۇشۇ يەرگە كەلدى. بۈگۈن سىز بۇنىڭدىن ئىككى مەسىلىنى كۆرۈۋالدىڭىز. بىرى، باش ئەلچى سۈي تيەنكەي جۇڭگوغا ياخشى، ئامېرىكىغا، كەچۈرۈڭلار، ياخشىچاق بولۇشقا باشلىدى. بىز ئۆتكەن يىل 6-، 7-ئايلاردا خۇاڭخې دەرياسى بويىدىكى تاتلىق مۇھەببەت دېگەن تېمىلاردا سۆزلىگەن ئىدۇق. كەينىدىن يېنىۋېلىپ چۇقان كۆتۈرۈپ، گېز-گېزلەردە ئامېرىكا قوشما شتاتلىرىنى تىللاشقا، ھاقارەت قىلىشقا باشلىغان ئىدى. ئەمدىلىكتە ئۇ ياز ئۆتۈپ كەتتى. بۇ يىل باھار كىرىپ كەلگەندە، سۈي تيەنكەي باش ئەلچى بىرىنچى بولۇپ، نيۇ يورك ۋاقىت گېزىتىدە ماقالە ئېلان قىلىپ، ئامېرىكىغا ياخشىچاق بولۇشقا باشلىدى. ئەمدى جاڭ سىنجې نېمە دېدى؟ جۇڭگونىڭ سىياسەت ساھەسىدە ناھايىتى زور ئۆزگىرىش بولدى. بۇ نېمە؟ دېمەكچى، سوئال قويغىلى شۇ، بۇ نېمە؟ ھازىرقى كۈندە ئېنىڭدىن كېيىن جۇڭگو ھۆكۈمىتى نېمە دېدى؟ بىز ھەمكارلىشىپ، بۇ قېتىمقى ۋىرۇس ئاپىتىنىڭ قىيىنچىلىقىنى ئۆتۈپ كېتەيلى دېدى. بۇ نۆۋەتتىكى بەلكى خەلقئارا سىياسەتتۇر جۇڭگو ئۈچۈن ئېيتقاندا. لېكىن قانداق بولۇشىدىن نەزەر، ئامېرىكىغا نىسبەتەن ياخشى مۇئامىلە، ياخشى پوزىتسىيە تۇتۇش پەيتى يېتىپ كەلگەن ئىكەن. چىن پوكۇڭنىڭ سوئالى بىلەن تىنچلىقمۇ ياكى باشقىمۇ؟ بۇ سوئال ناھايىتى ئېغىر سوئال. شۇڭا رەئىس شى جىنپىڭ بەلكى سىزگە گورباچېۋتەك ئادەم بولۇش، بولىمەن دېسىڭىزمۇ بولىدىغان، بولمايمەن دېسىڭىزمۇ بولىدىغان بىر دەۋرنىڭ بوسۇغىسىغا كېلىپ قاپسىز. رەئىس شى جىنپىڭ، ئۇيغۇرلارنى كۆچۈرۈپ كېتىشنى توختىتىڭ. كۆچۈرۈپ كېتىلگەن ئۇيغۇرلارنى مۇستەملىكە ئۇيغۇرىستانغا قايتۇرۇڭ. بۇ سىز ئۈچۈن بىرىنچى قەدەمدىكى بىرىنچى يول ۋە بىرىنچى چىقىش يولىدۇر، رەئىس شى جىنپىڭ.